وقد أكون نسينا في الثورة من أسباب الثورة، نسينا شيئا مهما جدا، وهو الشيء الذي رفع من السوي، من عتبة الثورة، عتبة الاستعداد للثورة، هي حرب غزة وحرب جنوب لبنان، حيث شعر العالم العربي بعجز وذل كبير جدا. لم يستطع الشارع العربي أن يعبر عن عزته رغم الإمكانيات المتوفرة، ما نقول البوتنسيال الكليابي. ولهذا الشعار الحقيقي في الثورة شنو هو؟ الشعب يريد إسقاط النظام. هذا الشعار مركزي في تونس وفي مصر وفي غيرها. مش معناتها النظام، السونس تاع النظام أعطاه كل واحد مفهوم. عياض بن عاشور تكلم مش معناتها، أعطاه لي مصطلحات. راشد غنوش يتكلم أعطاه مصطلحات. الدكتور مصطفى المرزوقي تكلم وأعطاه وجهة نظر. كل مجموعة أعطت معنى هذا. الشعب إلى اليوم في سياقته ما عبرش على نقاط ماذا يعني بالنظام. نفهم الكل بأن النظام هذا المستبد، هذا الفاسد، هذا بن علي. ولكن البعد الدولي كذلك وين عبرت عليه بعض المجموعات لما مثلا جاءت كلينتون نرفض التدخل الأجنبي، نرفض الموقف من وزارة الخارجية الفرنسوية، تعبيرات كبيرة جدا. وهذا أعتقد نقطة مهمة أن نأخذها بعين الاعتبار، ونأخذها بأن احتمال انتكاسة مدعومة من طرف الدول التي استقر في يدها النظام الدولي والتي أصبحت تحدد نوع الحكم، الجوفرنونس انترناسيونال. لأن احنا اليوم سوف نواجه الجوفرنونس انترناسيونال، وتوش مش قادرة وحدها باش تواجهها، وهذا مهم جدا. النقطة الأخيرة، الميساج بالنسبة لي أنا اللي لازم تعطيه اليوم هو أن علينا أن نتنظم. على كل واحد في المجتمع أن يتنظم. تنظم الثقافي، تنظم الاجتماعي في جمعيات اجتماعية، تنظم الحقوقي في مختلف أنواع، والتنظم السياسي. لابد على كل الناس أن تتنظم وأن تجعل التنظيم تقليدا، حتى ممكن أن نقاوم أي انحراف، أو إذا ما نقاومش نقول نعالج أي انحراف. أنا أعتقد أن هذا مهم جدا، وهو الرسالة اللي يمكن نستخلصها حتى نواجه في المستقبل التحديات. أما الجماهير في الشارع جيدة جدا، لكن أفضل منها والمجتمعات تنشأ مش بأحداث ثورات ولكن بالتنظم اللي قاد فيها الحكومة بعملية التراكم. والسلام عليكم. طيب شكرا. بالنسبة الآن احنا في لحظة فارقة في مسار الانتقال الديمقراطي. نعرف الكل اللي الآن في تونس ثم استعدادات أو المرحلة الانتخابية القادمة اللي هي انتخابات المجلس التأسيسي هي اللي باش تشكل تقريبا العتبة الأولى في بناء النظام السياسي المرتقب اللي التوانسة الكل ينتظروا منه تحقيق الشعارات اللي ترفعت في الثورة اللي هي الكرامة والحرية والشغل. بل الشغل والكرامة والحرية، لأنه من أول الشعارات اللي ترفعت الشغل استحقاق يعني عصابة السراق. وقتها كان ثم بوليميك، يعني نقاش كامل في أن المطالب الاجتماعية نتاع الشعب ماهيش مطالب سياسية. النقلة النوعية اللي صارت فيما بعد هي أنه التحقت كل القوى السياسية والنقابية لذلك باش تستثمر هالغضب والسخط والاجتماعي وتحوله إلى مطلب سياسي شامل برحيل النظام. فالمحطة القادمة إذن هي محطة 24 جويلية، انتخابات المجلس التأسيسي. ونعرفوا المجلس التأسيسي لاسومبلي كونستيتيونت الأصلي، لأن ثم المجالس الفرعية اللي هو البرلمان فيما بعد انتخابات تشريعية ورئاسية. لكن طيب les élections, l'échéance du 24 juillet, l'échéance du 24 juillet concernant l'Assemblée constituante, c'est une phase fondamentale dans le processus révolutionnaire. Parce que, tout simplement, parce que c'est là où on va édifier, construire notre État, notre régime, futur régime politique, qui saura préserver
et porter les ambitions et les revendications populaires en termes de dignité, de liberté et de développement économique. C'est fondamental aussi parce que c'est la concentration du débat social depuis des décennies entre les différents courants politiques et idéologiques qui traversent la société tunisienne. On le sait très bien et on le vit actuellement, soit sur le net, soit dans les journaux, dans les médias tunisiens en général. C'est cette bipolarisation entre une frange de société qui revendique et qui sollicite la solution islamique, hein, ce qu'on appelle l'islamisme, mouvement Nahda, Harakat al-Nahda, etc., et le camp laïque. Et c'est ça qui me gêne et qui me dérange et qui peut constituer en fait un handicap majeur face à la construction de notre futur régime politique et futur État démocratique. Parce que cette bipolarisation risque d'être alimentée par des réseaux étrangers, des réseaux extérieurs, et qui risquent d'empêcher la construction collective. La Tunisie d'aujourd'hui et de demain a besoin de toutes les mains propres. Peu importe son idéologie, peu importe son appartenance politique. Certes, il y a une chose qui est très très importante. Je ne vais pas faire de la propagande politique, excuse-moi, c'est interdit, je le sais, même dans les statuts de l'association. Par exemple, moi j'appartiens à un parti qui est le Congrès pour la République. Pourquoi cette appartenance? Parce que on voit que l'absence de l'idéologie est une condition sine qua non pour la construction politique. C'est-à-dire, on peut coexister dans ce parti politique en tant qu'islamiste, musulman, ou bien que laïque, voire athée. Parce que la chose publique, le lieu public, c'est un lieu d'intérêt général. Peu importe, moi en tant qu'islamiste, hein, ayant des convictions religieuses, je peux participer à partir de ces convictions pour fonder un modèle d'État ou un modèle d'économie ou de finance. Pareil, ça serait pareil pour quelqu'un qui se réclame d'une autre obédience idéologique, voire d'une autre religion. Alors, on doit, et c'est ça la conciliation entre l'islam et la modernité. Parce que l'islam, c'est une religion ouverte qui permet la coexistence, et on le sait. Par exemple, en revenant à l'histoire de notre grande civilisation, à la mosquée, entre les piliers de la mosquée Omeyyade, al-Masjid al-Amawi fi Dimashq, il y avait des courants idéologiques et des courants philosophiques qui débattaient de toutes les questions, y compris la question existentielle et la question de l'existence de Dieu. داخل المسجد الأموي في الحضارة الإسلامية كان يتناظر المسلمون جميع مذهبهم مع الزنادقة وما يسمون بالدهريين. Les athées هذوما les non religieux الذين لا يؤمنون، هذه مش جديدة في المجتمعات الإسلامية ولا في المجتمعات الإنسانية، هذه ظاهرة قديمة قدم المجتمعات. Alors revenons. Oui, les défis face à notre révolution, c'est ce défi de bipolarisation qu'on doit tous, ensemble, être conscients que ça pourrait constituer un danger. C'est un danger imminent, c'est un danger futur qu'on doit tous combattre. Mais excusez-moi de t'interrompre, mais maintenant la question, c'est que l'identité de la Tunisie, c'est quoi? Il y en a, bon, peut-être il y a un grand nombre parmi nous, ils te disent nous sommes des Arabes musulmans, et pourquoi si laïque, ils veulent nous imposer un modèle étranger à nous? Donc, moi personnellement, le débat est imposé. Moi je vois qu'il y a un consensus entre les Tunisiens, pareil, toute obédience confondue, sur l'identité arabo-musulmane du peuple, de la société et de l'État tunisien.
C'est pas sûr le consensus. Oui, bon, on laisse ça à des échéances électorales. L'enjeu, c'est la démocratie qui va décider par la suite. C'est pour ça, moi, je vois il y a un danger aussi qu'on devrait attirer l'attention, c'est la commission ou bien le comité de protection ou bien de réalisation des objectifs de la révolution, de la réforme politique et du et la transition démocratique, ou l'intiqal démocratique. Alors, c'est une commission dont certains membres, ou bien une frange d'extrémistes laïcs, je dis bien des extrémistes laïcs parce que l'extrémisme, c'est la maladie de toutes les idéologies et de toutes les religions. C'est une maladie qui se trouve dans toutes les religions et dans toutes les idéologies. C'est-à-dire qu'il y a des islamistes extrémistes, il y a des gauches ou bien des gauchistes extrémistes, et pareil, il y a des laïcs modérés, il y a des islamistes modérés. Et notre religion, alhamdoulilah, c'est la religion de la modération. Et on a vu que dans notre histoire, il y a eu des génocides, entre guillemets. Pas vraiment des génocides, c'est pratiquement la seule religion, ou bien la seule civilisation où il n'y a pas eu de génocide dans le sens politique du terme. C'est-à-dire des centaines de milliers qui étaient massacrés par une frange de la société contre une autre. Bien au contraire, il y a eu une cohabitation entre toutes les franges de la société. Mais il y a eu de l'extrémisme, il y a eu des massacres contre des musulmans. ابن قتيبة في كتابه الإمامة والسياسة يقول أن يزيد بن الوليد استباح مدينة رسول الله صلى الله عليه وسلم 3 أيام بلياليها، قطع جذوع النخل وبقر بطون النساء الحوامل. Reste aux historiens de vérifier ça. C'était tellement grave, c'est-à-dire ce que Yazid ibn Walid a fait à Médine, il était musulman. Je ne connais pas quelqu'un, un historien qui disait que Walid ibn Yazid, il était le fils de l'un qui a écrit le Coran. كاتب وحي رسول الله صلى الله عليه وسلم معاوية. فكان ابنه. Parce que le despotisme et l'extrémisme n'ont pas de couleur. Alors maintenant, revenons effectivement à cette question, c'est qu'on doit apprendre ce qu'on appelle la discussion, la tolérance, et إذا كانت تعلمنا الديمقراطية هي ثم سيئة من مساوئ الديمقراطية في الأمر. عجبتني واحد كتبها في فيسبوك جميلة، قال أنه من مساوئ الديمقراطية أنها تجبرنا على الاستماع حتى للحمقى. C'est ça la démocratie, c'est un entraînement, c'est l'écoute. لابد أن نستمع، ولما نرجع إلى قرآننا وإلى ديننا نجده لماذا هو من أعظم الأديان؟ لأن الله سبحانه وتعالى أورد لنا في القرآن حجة الشيطان. Le diable, il s'est exprimé et Allah subhanahu wa ta'ala, il nous a transmis son argument. لو سمحت يعني باش تكون الفكره واضحه، يعني باش تكملها انت في دقيقتين. يعني انت قلت لنا يقلقك البيبولاريزاسيون بين الاسلاميين واللايكيين، لكن ما عطيتناش بديل عليها. ما هي القضايا اليوم المطروحه في مستقبل تونس؟ يعني التحديات المطروحه بالضبط باش ما نقعدوش نناقشوا لايكيين اسلاميين، ما هي القضايا المطروحه؟ انا من جمله الكتب اللي اعتقد انها مهمه جدا وكل مسلم اعتقد انها اي بايجاز هي كتاب الدكتور الشيخ يوسف القرضاوي في فقه الأولويات. يعني نقرأ في الكتاب هذا فاجأتني فقرة يتحدث فيها على فهمي هويدي، هذا سيت جورناليست إيجيبسيان كي يكري ريغوليرمون سور أظن في الأهرام وفي القدس العربي، يقول فيها في بداية التسعينات وقت الحرب الصربية ضد البوسنة، كتب مقال يقول أن مساعدة إخواننا في البوسنة هي مقدمة على فريضة الحج. فسئل الشيخ يوسف القرضاوي حول الموقف هذا فقال فعلا، فإذا كان يقصد لأن دماء المسلمين لأن تهدم الكعبة 70 مرة، لأن تراق قطرة دم، لأن تهدم الكعبة 70 مرة أهون عند الله من أن تراق قطرة دم امرئ مسلم.
فالدماء هي مقدمة في وهذا في فقه الأولويات. يلزمنا نعرفوا أنه في مرحلة البناء الآن يلزم يكون عندنا أولويات. لو ديبا ايديولوجيك سو ني با اون بريوريتي. فكل الناس المطالب ستكون كثيرة جدا، ويلزم ننتبه أنه يمكن نخرب الثورة هذه ويمكن أن ننتكس. لماذا؟ لأنه لا فاز دو ترانزيسيون ديموكراتيك سي اون سيونس même au niveau des sciences politiques et au niveau des sciences juridiques. On appelle ça la transitiologie. علم مراحل الانتقال الديمقراطي. وأثبتت المراحل الانتقال الديمقراطي أنها يمكن أنها تنتكس بالمجتمع إلى فترة أخطر من اللي كانت عليها في وقت الاستبداد. وشفنا المثال نتاع الجزائر، المثال نتاع الجزائر ونتاع السودان، كيفاش أن مرحلة الانتقال الديمقراطي رجعت كيف فشلت، رجعت باستبداد أخطر من اللي كان. شكون مستبد أكثر تويك، العسكر نتاع الجزائر ولا بن جديد؟ ولا عمر البشير ولا ما قبله حكم النميري؟ ما يختلفوش، بل أنه أسوأ. في تونس مسألة هدايا الصراع الإيديولوجي يجب، وأنا أقول أنه يجب أن تطفأ. واللي قاعد ينفخ في الحرب الإيديولوجية هو إعلام مشبوه. قناة نسمع اللي هي ما تجيب كان في اللائكيين المتطرفين، لأنه تعايشنا معاهم. احنا الناس هذوما اللي يقولوا أنه لائكيين وغير ذلك. أنا خدمت مثلا مع حزب العمال الشيوعي التونسي، عندنا جمعية، كنا جمعية موجودة اسمها المنظمة الدولية للمهجرين التونسيين، l'Organisation internationale des exilés tunisiens. السيد الرئيس موجود بين السيد عماد دايمي. اشتغلنا لمدة سنوات، وكان المؤتمر نتاع جنيف عدته حتى الجزيرة أسرتا مومون اللي تحكي على المهاجرين. وكنا داخل المكتب التنفيذي حساسيات مختلفة، وكان معنا احنا ثم اسلاميين ثم غير اسلاميين ثم حزب العمال الشيوعي، وكان ثم تعايش واحترام وثيقة متبادلة من أجل تحقيق أهداف مشتركة. هذا التحدي اليوم اللي يلزم نتعلموه في المجتمع متاعنا. ثم انتخابات بعد ذلك في القضايا الرئيسية، في قضايا النظام السياسي والديمقراطية وشكل النظام السياسي، نحبوه برلماني ولا رئاسي ولا نظام شبه رئاسي إلى غير ذلك، هذا ثم انتخابات. المهم صندوق الاقتراع هو اللي باش يحسم ما بين الأطراف. وأكثر من ذلك، أنا فكرة أخيرة لأنه ربما أسهبت في الأمر هذا، ثم مسألة ننتبهوا لها أيضا، وهي أنه في الفترة هذه ولا في فترة قادمة احنا صراعنا ماهوش ضد الغرب بما هو غرب. هذه ننتبهوا لها. احنا صراعنا ضد الهيمنة الغربية وضد الإمبريالية. احنا ماناش ضد فرنسا ولا ضد أمريكا ولا كشعوب وكأمم ولا حتى كحكومات، ولكن ضد سياساتها التسلطية وسياسات الهيمنة. بل أنه في بعض الموائد معناها نتاع النقاش قلنا أنه احنا الغرب شنو التحدي القادم للإنسانية؟ التحدي القادم إذا نحكوا بمنطق الصراع الاقتصادي والجيود الاستراتيجي، الخطر القادم الكبير على أمريكا وعلى الغرب هو الصين، هذيك القوة الصاعدة. الآن لما نشوفوا الموقف نتاع روسيا والصين والهند، نخلوا ألمانيا والجزائر وسوريا اللي هي موقفها يفسر بأسباب أخرى، لكن الموقف نتاع والبرازيل الآن ثم سوق عالمية مشتركة بين هذه القوى. علاش الفكرة هذه مهمة؟ لأنه يلزمنا ننتبهوا للشعارات اللي نرفعوها الآن وللمعارك نتاعنا. لا هي معارك إيديولوجية، لا هي معركتنا معركة إيديولوجية ولا معركة ضد الغرب، هي معركة من أجل تحقيق النموذج السياسي الديمقراطي الحر اللي يخلي الحرية للناس وكرامتها، والنموذج اللي يحقق التنمية. وهذا ما يتم إلا بتشريك كل القوى، وإلا بسياسة متاع انفتاح وسياسة متاع حوار مع كل الأطراف سواء في الداخل أو في الضفة الشمالية المتوسطة. نحب نتوجه بسؤال باش تكون الفكرة واضحة للشيخ أحمد. يعني احنا عادة